السلام عليكم، شلونكم شباب؟ شخباركم؟ حسين، واليوم راح نلعب لعبة YouTuber Life Simulator، لا، Streamer Life Simulator، الحلقة رقم 3، 3 لو 4 ما اعرف، نسيت. طبعا اليوم راح نطور كمبيوترنا ب 50 درجة، ما راح يكون هناك كمبيوترنا، يعني الكمبيوتر. طبعا هنا ربع واحد ربع، خلوني اربح 5000، كل صار 11000، بس كل الهكر طيار. خلينا نجي على اليوتيوب. قبل خلينا نجي على يوتيوب، خلينا نشوف ايش قد ربحنا من ارباح يوتيوب. يلا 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 يا ايش تحكي؟ ايش تحكي وياه؟ هذا هو ربح لي 2 دولار. هسه خلينا نجي على شو اسمه، البيتكوين. خلينا نشوف البيتكوين صعد، نزل، ارتفع. يعني ما اعرف ليش سعر البيتكوين دائما عندي بال 400، دائما بال 4000. اوه حلو، مرتفع. لا لا، نازلة. انا عندي 4021 اشتريتها. هسه خلينا نجي نشتري اجهزة، اقوى شيء موجود اشتري اقوى شيء. نجي على زمزور اورو زمزور، نجي على اول شيء اريد اغير هو الطاولة. استمع، 600. انا من عندي فلوس، حتى طبلة تعبانة. هاي 700. طبعا هنا ترى ما احتاج طاولة، مو حاجة. نجي على ثاني شيء، الكرسي. الكرسي طبعا اكو كراسي غالية مثل هذه مثلا، يعني وهذه من الالوان، هذا يكون نفس نزلوا بس من الالوان. هذا plastic chair، لا لا عاد، لا عاد، لا عاد، plastic chair. يقول لك ما اريد plastic chair، كرسي بالاخير. غالي، ما حاجة انه انا غير الكرسي، يعني هذا غاليات غاليات. يعطي ما في شيء اسمه غاليات، يعني هذا ب 2000 دولار، كرسي ب 2000 دولار. بالحقيقة ما تلاقي كرسي ب 2000 دولار. Working chair نشتري، لا مو في على ال chair مالتنا، ال screen. ثاني شيء غير الشاشة، أهم شيء عندي الشاشة، اشتري هذه. لا، الشاشة موجودة يمنا، زي ما اليمنى موجودة أرخص. Keyboard ما حاجة، keyboard. نطور قطعة كمبيوتر فقط. هذا من case، case ما حاجة، case من يمنا بأمازون. تحت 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 تحت، أول شيء نطور CPU. أنا اشتري CPU عادي، i5، i5، بس مو i5 طبيعي، اقوى شي من i5، i7، i5 ب 500 CPU. نجي display card، نجي display card. طبعا هاي كارت الشاشة نقدر نختار يسمونه اثنين كارتين شاشة. طب هذا ب 300. والله يا حبيبي طلبنا واحد، عندنا احنا واحد من ذاك، فما الواحد كيكي، فما حاجة. ال hard disk اكيد لازم hard disk. كم جيجا؟ الحين نحتاج ان احنا ننزل العاب اكثر، فراح ناخذ ابو 100 جيجا. طيب. هي بيها board، هذا ال hard disk. هسه نجي على ال motherboard. احتاج motherboard ADM 4. هذا مال اثنين. نحتاج واحدة ADM 4. شو المشكلة؟ هذا. يلا يا حبيبي، اقعد السنة الرامات. رامات، تحتاج RAM خوش قوي. هذا RAM هذا الاخضر، بس غالي، 2 جيجا بايت. يعني اشتري من هذا أربعة كيف احسن من هذا، احسن منه لو اشتري من هذا اثنين. يعني ايش قد ناقص؟ ثلاثة. نطلب ثلاثة من هذا. لا، نطلب واحد من هذا، ترى مو نفس. يلا يا جماعة، نطلب هذا، نطلب الأقل، كذا الأقل. ماكو شغلات. هذا عرفت، لا تطلب هذا. شو اسمه؟ game console. اكيد ما اريد game console. بس احنا بس طورنا الكمبيوتر. مش نطلب بعد كاميرا؟ كاميرا، احنا عندنا كاميرا، بس الميكروفون حقي. شو الميكروفون هذا؟ 8 ميكروفون. لا لا، ما حد، ما حد. هذا كافيات. نقول له place. 2000 دولار، 2000. تخيل طالب جواز ب2000 دولار. يلا خلينا نسحبها، تشوف. طبعا حط like، حط like، حط like، واشتراك مهم جدا الاشتراك. بدي اوصل 1000 مشترك، بدي اوصل قناة. طبعا يجوز راح افتح قناة ثانية، راح انزل بها هاي اللعبة اكثر شيء في القناة الثانية. ايه، عليك الماتي، والله يعلم، والله وطلبتك. هذا ال RAM، هذني القطعة كاملة. خلينا نفحص، خلينا نفتح، خلينا نسوي unboxing. ليش اللعبة تعلق؟ عليك قطعة المنزل هاي. هذا ال hard disk. اضغط اي مطول. طبعا اصبر اصبر، قبل ان نبتدي، عندي هنا مهارات لازم انها نقويها. عندنا اربع نقاط. نفتح مثل البيتكوينز، اكيد ما البيتكوينز. يعني نطور احنا بعدنا بهاي نطور مالت الحقيقة. خلينا نفتح حتى راح نطور مالت اليوتيوب، مالت ال bitcoins miner. حلو. بعد عندنا نقطة، ما عندي فلوس. هو عندي فلوس كثير. إذا عندي حنقول أطور. عندي 100. خلينا نجي هذا مثلا. هذا شو تسوي؟ active garbing moving celebration move slowly. لا لا، ما هذا. هذا شنو هذا؟ item transfers and use inventory are not fast. هاي مهمة، لازم نطور، بس لازم ندفع 300. ها، شنو فايدته؟ The number of minutes of coin buy. ما اعرف، ما اقل بالانجليزي كثير، بس يمكن انه هو يزودني هذا، يزودني مثلا اجهزة البيتكوين، مثلا انه واحد يقدر يتعلم. لا، القوة يمكن يزودها، القوة مالته. تذكرون لما نفتح تطبيق miner يطلع لنا القوة تحت. بس انا قوتي 15. طيب، ما اعرف ايش. اليد مهمة، ما اليد لازم تسرع علينا، تسرع علينا اوقات طويلة، بدل ما ننقل ونطول بدل اشياء ثانية. هذا يسرع. بدل اللعبة اللعبة هيك شغل. hard disk. طبعا مثل اقول لكم انه جبت اربع اجهزة بيتكوين اضافية. هذه الكواليس، سحب القرض، والقرض ما اسدده ابدا. طفينا. Earth، عم نحط اغراض الغار. اول شي راح نجيبه هذا spear اللي هو مال. ثاني شي راح نجيبه ال hard، هذا ال hard الاسطوري. هذا ال motherboard، لا يا motherboard، هذا شو اسمه، هذا شاشة. هذا ال motherboard نحطه بدال هذا ال motherboard بتاع ثاني، بس راح تشوفون الاداء الاسطوري. Counter Strike قريبة، تشوفون اداء الاسطوري. Okay، المشكلة انه ما اشترينا shower، اصلا ال shower اصلا ما مهم باللعبة اصلا، بس انه تقعد تبيع اغراضك من وراه. فخلينا نستخدم حاليا، احنا ما نحتاج. اول شي احنا طريقة تتذكرون، احنا ما قاعد نحتاجها. نفتح هذا، ناخذ هذه، نحطها هنا. نجيب هذا نحطه هنا هنا، ندوس هذا. احنا مو بنطور شيء، بس ما عندنا فلوس، بس راح نبيع البيتكوين بس. حبيبي تتفوت، بس ليش اللعبة احتاج ماوس؟ حرف ال F. هسه نحتاج ان احنا اول شي نطلب اكل، بعدها راح نبيع. ما عندك فلوس حق الاكل؟ لا، نجي على food shop. نطلبها. ما اطلب هذا اكثر شيء، بس ما هسه نطلع من هذا المكان كله، نجي على موقع البيتكوين. اهم شيء عندنا كيف تجمع بيتكوين ونبيع، وإذا زاد سعر ذاك 6000 ليش ناقص expense ناقص 11 9، هذا صعد 8 البيتكوين، فبيع 1000 1000 عاد 1000 1000. هذا ال YouTuber الأخويا مو يحصلون، بس أنا حصل 1000. مو كل العالم عندهم بيتكوين مختلف، بس أنا السعر عندي 4000، أما غير ناس سعر البيتكوين عندهم مثلا 7000. تخيلوا 7000. الله، اكل ونروح نصور. مو اطلع برا تعلق اللعبة، اما اذا ابقى.